بلے کائیں درو، بلے کائیں۔ دارگ نہ باں، ڈالر دارگ نہ باں واجہ۔ ایٹمی قوت، ایٹمی قوت، دنیا کی سپر طاقت، شرم بہ کن سپر طاقت آ گوں۔ سپر طاقت۔ 21 روچے ما نشتگیں، بلائیں ڈالر، ڈالر موبائل کسگا بھی؟ موبائل، ڈالر موبائل، بلائیں جہاز دریا توکا نیوی نہ گندیت۔ تو دریا توکا ہندوستان آبدوز چتو گندے؟ آ پدا ہندوستان آبدوز، ہندوستان چیچی چر آپ چیرے گاؤں جو آپ سربر ڈالر نہ گندے۔ بیائے، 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 مجاہدین بیائے، ماشاءاللہ۔ سچی پولیس مرچی ماشاءاللہ اتکا، اللہ شان سلامت بکا۔ پولیس مئے وتی ایں۔ مئے جنگ گوں ایف سی ایں۔ مئے جنگ گوں دہشت گرد قاتل ایف سی۔ مئے جنگ گوں قاتل دہشت گرد ایف سی۔ مئے جنگ، مئے جنگ بھتہ خور کوسٹ گارڈ۔ روگ نا کوسٹ گارڈ دیری دیما پولیس آدر۔ روگ نا بھائی، روگ نا وہ کوسٹ گارڈ دیرے گئے۔ ڈیزل کوسٹ گارڈ دیری۔ کائکاں کوسٹ گارڈ دیری۔ غریبانا ماتانا گریوانی کوسٹ گارڈ۔ براتانا گریوانی ایف سی۔ دیما پولیس دے۔ اچھا بلے دوئیں عام مردم، پولیس بھی میرا ہے، عام مردم میرا، دوئیں عام مردم۔ آو کرنل جنرل کوسٹ گارڈ ایف سی آ بلے کرپتی ارپتی بن گوادر لوٹا۔ آ با میرے ما میرے دوئیں بلوچ میرے۔ آ نہ میرا۔ آ ما میرا۔ ما دوئیں بلوچ بہ میرے۔ پولیس نے ما ہم نور دوئیں بلوچ بلے میرے۔ عام، عام ہمیرا کوسٹ گارڈ، ایف سی، ہاں، بلے دہشت گردی کنا۔ ایم ایس، دریا توکا ایم ایس۔ ایم ایس نشتہ بھتہ خور۔ ایم ایس کی بھتہ خوری نہیں چلے گی، نہیں چلے گی۔ ایم ایس کی بھتہ خوری نہیں چلے گی، نہیں چلے گی۔ ایم ایس کی بھتہ خوری نہیں چلے گی، نہیں چلے گی۔ نیوی کی بھتہ خوری نہیں چلے گی۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ اے پرامن احتجاج، اے پرامن احتجاج ادے مہلوک ءِ معصومیں ڈیمانڈانی واسطہ ایں، بلے ما محسوس کنگایاں او سرکار ہمے ظاہر کنگیں او بلوچستان ءِ واکدار اے ظاہر کنگایاں کہ آیاں گوں مخلوق ءِ ڈیمانڈ ءَ کار نے، مخلوق ءِ حق ءَ کار نے، بلکہ آیاں مخلوق ءِ ہون ءِ ہوشامے، ہون ءِ ہوشامے۔ بلوچستان ءِ سرکار ءَ گوادر ءِ مخلوق ءِ ہون ءِ ہوشامے۔ اے سی پیک، اے پورٹ، اے ظاہر کنگے، مئے احتجاج ءِ مقصد اوں بیتا۔ ادا مئے بازیں ورنائے شہید کنگ بیتا۔ اے کستیں باطل ءِ ساہگا کل انت۔ آیاں گوشتا اے پورٹ مئیگیں، مئے نئیں، بلے مرچی ثابت بیگیں کہ پورٹ بلوچ ءِ نئیں، گوادر ءِ چک ءِ نئیں۔ اگاں نہ، اگاں نہ، اے گوادر ءِ مخلوق ءِ پورٹے، گوادر ءِ مخلوق ءِ ترقی ءِ واسطہ، گڑا مخلوق ءِ ڈیمانڈ منگ بہ باں، منگ بہ باں۔ ما چہ سرکار ءَ روزگار نہ لوٹیگیں، ما چہ سرکار ءَ دولت نہ لوٹیگیں، ما چہ سرکار ءَ مڈی نہ لوٹگیں، ما گوشیں مئے مڈی ءَ مہ پل، مئے دولت ءَ مہ پل، کہ آ ہزاروں سال بلوچ ءِ دولت ایں۔ ما چہ سرکار ءَ روزگار نہ لوٹگیں، ما گوشیں مئے روزگار ءِ سرا ڈاکا مہ جاں، مئے روزگار ءِ سرا ڈاکا مہ جاں، اے ٹالراں بدار، اے دزاں بدار۔ بلے چے کنگے سرکار؟ سرکار ہر وہدا کہ بلوچ احتجاج کاں، بلوچ ءِ بچاں بیگواہ رستر دگے کناں، بلے احتجاج ءِ دیما پولیس و لیویز ءَ داں، تاکہ برات براتا گوں بمڑی۔ ما گوشاں، انچو کہ مولانا ءَ گو، مئے جنگ گوں ایف سی ءِ گوما، ایف سی ءِ گوما اے واسطہ مئے جنگ ایں کہ ایف سی ءَ حیات بلوچ مات و پت ءِ دیما مات ءِ سریگا گوں بستا و شہید کتا سجے دنیا ءِ دیما۔ ایف سی بلوچ ءِ قاتلیں۔ اگاں ترا پولیس چو دوست بی، گڑا ایف سی بلوچستان ءَ بلڈی برو، ما گوشیں ہر چوکی سرا پولیس بی، پولیس بی۔ دزی تو کنے، قتل تو کنے، دریایا تو پلے، بھتہ تو زیرے، منشیات کسے آگے، ٹنانی ٹن، ادا تئی چیک پوسٹاں چہ آئیگیں، و بدنام تو پولیسا کنے، براتانی دیما دئیے۔ وقت اودا اسلام آباد، مرچی ما اے بی 15 روچیں بندے، ما وتی پولیسا گوشاں، اودا پرچا عمران خان دیما کس نہ رو؟ پرچا اودا فوج گوشی ما کسے تپنگا چست نہ کناں؟ اودا گوشی میرے بھائی ہے، ساڈا بھائی ہے۔ گڑا ادا شما ہم بگوشے ساڈا بھائی ہے۔ شما ہم بگوشے، شما بگوشے کہ بلوچ اگاں دزی کاں، سیاہکار بی، یکی لوگا دور کاں، ما پولیس آئیا کسے شوٹ کنے، مئے نیما شمارا اجازت ہے۔ بلے اے بگوشتے کہ شما دزی کنگے، شما مئے بچاں بیگواہ کنگے، ما اے وڑا کسے مفتا قانون بھی مارا اجازت نہ دا وتی براتانی سرا لٹ چست بکنیں۔ چو مبی، شما مئے برات ئے، مئے چک ئے، اور ما گوشگایاں 20 تاریخ ءَ ما کائیں، مئے برات مئے دیما میایاں، آیاں مارا شہید کنگیں، بلے شہید کناں، تاریخ ءَ وتی نام ءَ کسے کالا بجن شما بلوچ۔ او ما پرامن ایں، ما 20 تاریخ ءَ بھی کائیں، ما پرامن ایں، ما صرف ادا پورٹ ءِ کارا داریں، تاکہ مئے معصومیں ڈیمانڈ پورا نہ باں، گڑا پورٹ ءِ بھی ضرورت نہیں چلگ ءِ، پورٹ ءِ بھی ضرورت نہیں چلگ ءِ۔ وقتے مئے ڈیمانڈ منگ نہ باں، مارا انسان سرپد بیگ نہ بی۔